كمان. ABCD. وين الخدمة؟ اي. الخدمة نتاعكم ال télé ولا لا؟ هش بال télé ولا ال point اللي سمعتوه، اللي اسمعوا اكتب. غلط. غلط فيها. باهي، اسمعوا بعضنا، تعال شوف باهي. خلينا نعمل pause ساعة، نعمل pause هذه بنسمع بعضنا. شوف مش نخدموا، كيفاش نخدموا؟ اللي تسمعوه تكتبوه. سمعت point، علاش هي الكلمة مش تقعد تمشي وتعاود، تمشي وتعاود، OK ولا؟ باهي، donc انتم تسمعوا وتكتبوا الساعه، donc تكتبوا ال code morse قبل ومن بعد تلوجوا على ال décodage، تعملوا décodage، OK ولا؟ اما من الاول لازم تكتبوا les points و les tirets. واضح ولا لا؟ كان اسمك اياد. يا اياد، واضح؟ والكلمة سهلة، والله سهلة الكلمة، راهم سهلة. سهلة. لا لا، ها ركز بنتي، شوف ان هي الطويلة وهي القصيرة، ديما ثبت ان هي الطويلة راهي شنو؟ tiret، donc مطه، ولا قصيرة راهي نقطة point. واضح ولا؟ هاي نقص رب. هي نفس الكلمة هاي. تحبوا نقص شوية بال vitesse؟ باهي هاي. باش نقص شوية ال vitesse، ال volume، ال fréquence، نزيدو كانت 500 وخدوها 400. باهي نحطها 12. تلاقوا هيك باهي ولا؟ باهي عندك، باهي باهي. لا لحظة، أما ال fréquence نزيدوها 500. هيك واضحة؟ باهي. هاي كلمة إنجليزية. تبدأ بنقطتين اهو. هنصلحوا بعضنا. صعيبة تاع اليوم ها؟ صعيبة. باهي نصلحوا بعضنا. تعرفوا معي، تعرفوا معي السبورة هاي. تاع اليوم الصعيبة يا ذول. تعرفوا. انا شو اسمع معاكم؟ Voilà، هذيك سمعت. هكا ولا هكا؟ سمعتها ولا؟ هاي نعملوا ال traduction نتاعها، ال décodage نتاعها. Donc اول واحدة شنو هي هذه؟ A. هذه لا، point de tiret. R، R ولا؟ وهذه A. ماذا؟ لا خلاص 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 خلاص، لا ما انا غلط غلط، خلاص اسمع. هيك ولا؟ ايه هيك هي ولا؟ ال R هو يا مسيو، R نقطة. اه غلط غلط. تن تن، voilà، هذه point point صافي. هيك ولا؟ باهي، والاخرانيه؟ ت ت ت ت، لحظة لحظة، خلاص. Voilà، الاخرانية هيك سمعناها، هيك ولا؟ Voilà، هذيك هيك arabe arabe. الكلمة هي arabe tout simplement. مش قلت لي مش نحب كلمة بالعربي؟ عملت كلمة بالعربي ولد، واضح ولا؟ واضح. Donc الخدمة ديما على شنو تركز؟ على السمع. قربنا الساعة. ديما تركز على السمع وعلى التركيز لازم. تابعوا معايا، لازم ديما كي تخدم وتحاول شنو؟ تحاول تركز. ما تقعدش تحكي مع صاحبك، تحكي مع صاحبك ولا شيء. Donc فما حاجة شوط. واضح؟ يعطيكم الصحة.